خطیب ولایت، ساݙے دور دے مہمان علامہ عباس حیدر آف ملتان، اوندے بعد سید بادشاہ پیر منظور حسین شاہ آف کوٹ ادو، اوندے بعد ظاہر منظور خان۔ ٹائم the خیال کریسن، ذاکراں دی ٻہوں کثرت ہے۔ یا علی مشکل کشا۔ خانوادہ عصمت و طہارت مل تے بآواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ والصلاة والسلام ومن ارسلہ شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ صاحب قاب قوسین، ولی الدارین، امام القبلتین، جد الحسن والحسین، ابی القاسم محمد صلی اللہ و اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین الذین اذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ لاسیما بقیۃ اللہ المنتظر امام زماننا ہذا، روحی و ارواح العالمین لتراب مقدمہ الفداء، عجل اللہ تعالی فرجہ الشریف و سہل اللہ تعالی مخرجہ الشریف، و لعنۃ اللہ دائما باقیہ و علی اعدائہم و غاصبی حقوقہم و منکری فضائلہم و ولایتہم اجمعین۔ اما بعد، قال تبارک و تعالی فی کلامہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، اہدنا الصراط المستقیم۔ صلوات پڑھیں بآواز بلند۔ صلوات کا پڑھنا عادت نہیں، عبادت ہے، احسان نہیں، ایمان ہے، قرض نہیں، فرض ہے۔ جتنا آپ کے ذہن اور ضمیر میں محمد و آل محمد کا مقام بلند ہے، اتنی بآواز بلند صلوات۔ محمد و آل محمد دا کریم خالق۔ ذکر حسین زبان دا محتاج نہیں۔ آل محمد دا بہترین خالق، علی دا علی العظیم اللہ، ایں عبادت عالیہ کوں اپݨی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرمائے۔ بانی مجلس دی توفیقات وچ مالک اضافہ فرمائے۔ جیڑھا جیڑھا علی ولی اللہ پڑھدے، مالک اوکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ ہر بندہ ولایت علی دا اقرار نہیں کر سڳدا۔ تھوڑا جیہا مزاج مل ڳیا تاں لطف آسی۔ ہک بندہ مولا رضا کول آیا، اٹھویں بادشاہ کول۔ مولا، میں مقروض ہاں تے شیعہ بݨنا چاہناں، میݙا قرض تساں چا لہاؤ۔ علی دی ولایت دا اقرار میں کرینا، میکوں عزت علی دی قسم۔ مولا ݙیکھ تے آہدے، ساݙے دروازے توں دشمن ہی خالی نہیں ویندا۔ اے اپݨا قرضہ جتنا لہاوݨی اشرفیاں چا ونڄ، ٻیا میکوں ݙاݙے علی دی ولایت دا قسماں تے اقرار نہ ݙے، اتنے علی دی ولایت دا اقرار کریسن جنہاں عالم ارواح اچ کیتا ہئی۔ اللہ اکبر۔ حیدری۔ امام حسین تہاݙی زندگی کرے، سدا سلامت رہو۔ مولوی تے ودے پچھدے ہیں جو علی پڑھوں یا نہ پڑھوں؟ ایویں بھائی جان، مولانا ابوالاعلیٰ مودودی، اہل سنت دا بہت بڑا رائٹر، مورخ، سکول اچ کٹھ تھیا کہ مولانا کوں سݙ آؤ، اے جتنے ٻچے ٻیٹھن نا، مولانا توں سوال پچھسن، مولانا جواب ݙیسی۔ الاؤ میݙے نال۔ مولانا سکول اچ آ ڳئے لاہور دے، ٻچے کوں اٹھایا، ٻچہ کھڑا تھی ونڄ، فجر دی کتنیاں رکعتاں ہوندین؟ شاباش۔ ٻچے آکھیا، ݙو فرض۔ شاباش، بیٹھ جاؤ۔ توں کھڑا تھی ونڄ، عشاء دی آں۔ ہک ٻچہ اٹھݨا چاہندا ہئی تے استاد منع کریندا ہئی۔ ہک ٻال اٹھݨا چاہندا ہئی، استاد ٻلھا ݙیندا ہئی۔ ابوالاعلیٰ مودودی آہدے، ایکوں اٹھݨ ݙیو، پچھدا کیا ہے؟ میں جو علم والا ہاں، میکوں عزت علی دی قسم۔ اوں آکھے، مولانا ابوالاعلیٰ مودودی، تیں ہݨے ہݨے دعویٰ کیتے، جو پچھو میں ݙسینداں۔ میکوں ہک ڳل دا جواب ݙے، میکوں اے ݙس جو ہݨ اللہ کیا ٻیٹھا کریندے؟ ہائے، ہائے، ہائے۔ حیدری۔ میکوں ہݨ ݙس، اللہ کیا ٻیٹھا کریندے، اللہ کیا ٻیٹھا کریندے؟ ابوالاعلیٰ مودودی ݙیکھ تے آہدے، میکوں لڳدے توں شیعہ ہیں۔ اوں آکھے، شیعہ وی ہاں تے سید وی ہاں۔ میکوں ݙس، اللہ کیا ٻیٹھا کریندے؟ اے ای دائیں بائیں شئیں کیتس۔ اوں آکھے، میں ݙساں، میں ݙساں۔ ابوالاعلیٰ مودودی وݙا رائٹر ہئی۔ اوں آکھے، ٻال ݙس۔ اوں آکھے، ݙسیساں ای قرآن چوں۔ اوں آکھے، اللہ ݙو کم ٻیٹھا کریندے، یا آل محمد تے درود ٻیٹھا پڑھدے، یا آل محمد دے دشمن تے لعنت ٻیٹھا۔ ہائے۔ حیدری۔ امام حسین تہاݙی زندگی کرے، حسین دی اماں تہاݙے تے راضی ہووے۔ کم از کم یہودی دے کتے جتی غیرت تاں رکھ۔ بہار دے وچ ہر بندہ ڄاݨدے، چھی بندے زخمی تھی تے آئے محمد مصطفیٰ تے۔ نہیں، میں کل رحیم یار خان پڑھیا تے ولایت دا موضوع بندہ اٹھی کھڑے۔ اوں آکھے، علی خود ولایت پڑھی ہئی؟ میں کہ پاگل دا پترا، تیرا سوال تاں اوہی ہوئے، بندہ اللہ کنوں پچھے، تائیں کلمہ پڑھیا ہئی؟ حیدری۔ علی مولوی دا محتاج نہیں۔ میکوں عزت علی دی قسم، اللہ درجات بلند کرے علامہ ناصر عباس قبلہ دے، میرے استاد محترم دے۔ قبلہ فرمیندے ہوندے ہن، علی دی ولایت پیو دی وراثت نہیں، ماں دی شرافت اچ ملدی ہے۔ اللہ۔ حیدری۔ حیدری۔ امام حسین تہاݙی زندگی کرے، آل محمد تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ محمد مصطفیٰ دی عزت دی قسم، سرکار کوں پتہ ہئی فلاں فلاں صحابی دا پتر ہے۔ کتاباں توں نہ پڑھیں، قرآن اکھیں بند کر تے پڑھیں، وت آہدیں علی سمجھ نہیں آندا، کیویں آسی علی سمجھ؟ ایویں بھائی یار، محمد مصطفیٰ کوں پتہ ہئی فلاں فلاں صحابی دا پتر ہے۔ محمد مصطفیٰ فرمائے، کل مسجد اچ گھن آوائے، میں محمد امتحان گھنساں۔ سارے صحابی اپݨے اپݨے پتر گھن تے آ ڳئے، جیڑھے 4 سال دے، 3 سال دے ہن۔ محمد مصطفیٰ گول دائرہ بݨوا تے درمیان اچ سلمان فارسی کوں ٻلھا تے آکھیس، او اسم چا جیندے صدقے ساکوں نبوت ملی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حیدری۔ او اسم چا جیندے صدقے نبیاں کوں نبوت ملی ہے۔ گول دائرہ بݨ ڳیا، ٻچے وچ ٻیٹھے ہن۔ سلمان بآواز بلند آکھے، یا علی مدد۔ بھائی، کجھ ٻچے کھل پئے، کہیں دا منہ خراب تھی ڳیا۔ جیویں مجمع اچ کجھ مومن خوش تھی ڳئن، ݙو چار چہرے بگڑ ڳئن۔ جیڑھے ٻچے خوش تھئے، محمد مصطفیٰ فرمایا، سلمان، اے شہد گھن آ۔ محمد مصطفیٰ شہد سڄی ہتھیلی تے رکھ تے نا، انگشت شہادت نال ٻچہ کوں چٹا تے آکھیس، کل وت گھن آوائے، علی دے عاشق ہن، کل وت گھن آوائے، علی دے عاشق ہن۔ او ٻچے جنہاں دی طبیعت تے منہ ڳل ڳیا، انہاں دے پیو سامݨے چا تے آ ڳئے، یا رسول اللہ، گھر اچ پاݨی پاݨی منگ سڳدن، روٹی منگ گھنن، اماں آ گھنن، ابا آ گھنن، پتہ نہیں جݙاں علی دا ناں آوے، انہاں دی طبیعت کیوں خراب تھی ویندی ہے۔ رحمت للعالمین دے چہرے تے جلال آیا۔ محمد کنڈ کر تے آکھی، اسأل أمه، میں توں نہ پچھ، انہاں دے ماواں توں پچھ کتھوں چا آئن۔ حیدری۔ حیدری۔ کتے جتی غیرت رکھ۔ کتا ہئی یہودی دا۔ زخمی کیتس۔ چھی صحابی کٹھے ہن۔ توں کیا آہدیں، اساں صحابہ دا احترام نہیں کریندے؟ اساں ہر صحابی دا اوں احترام کریندے ہیں جیویں بتول ݙسے۔ اساں صحابہ دے دشمن نہیں۔ جیڑھا صحابہ کوں برا آکھے او لعنتی ہے۔ آسان کرنا، جیڑھا صحابہ کوں برا آکھے او وی لعنتی، جیڑھا برے کوں صحابی آکھے او وی لعنتی۔ چھی بندے زخمی بارگاہ مصطفیٰ وچ آ ڳئے۔ جتھاں پہلا زخمی، ہوں جا تے ݙوجھا، تریجھا۔ یا رسول اللہ، اگر تہاݙے پچھوں نماز نہ پڑھوں تاں تساں ناراض تھیندے وے۔ اے یہودی دے کتے زخمی کیتے۔ سلمان ٻیٹھا ہئی علی دی زیارت کریندا۔ مولا تیݙی زندگی کرے، امام حسین تہاݙی زندگی کرے۔ ݙٹھس تاں بھائی جان، ݙٹھس تے ݙیکھ تے محمد مصطفیٰ کوں سلمان آہدے، یا رسول اللہ، جخ تے کوڑ مریندن، میں تاں ہوں ڳلی چوں گزردا، کتے تاں میکوں کہیں کجھ نہیں آکھیا۔ ہائے، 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 ہائے۔ حیدری یار۔ میں تاں ہوں ڳلی چوں گزردا، میکوں تاں کہیں کجھ نہیں سی آکھا۔ محمد مصطفیٰ فرمائے، جیڑھا کتا انسانیت کوں زخمی کرے یا مارے، میݙی شریعت اچ اوندی سزا موت ہے۔ چھی بندے نال لائے، نال سلمان ٹر پیا۔ محمد مصطفیٰ سلمان کوں آکھیا، یہودی دے دروازے کوں دق الباب کر، دستک ݙے۔ جݙاں دستک تھئی نا بھائی جان، تے دروازے دے ولیکھے کنوں یہودی ݙٹھا جو کل رحمت آئی کھڑی ہے۔ سڄے کھٻے ݙیکھ تے آہدے، تیݙی عزت دے اے واقف تاں نہیں، میں آں سݙے ہا، میں آ نہ ونڄاں ہا۔ ہائے، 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 ہائے۔ سݙے ہا، میں آ نہ ونڄاں ہا۔ پہلے تیݙے آوݨ دا مل ایہو ہے جو میکوں کلمہ پڑھا۔ میکوں کلمہ پڑھاؤ۔ محمد مصطفیٰ کلمہ پڑھایا۔ سئیں فرمایا، تیں ہک کتا ٻدھا ہویا ہے؟ اوں آکھیا، جی سرکار، ٻدھا ہویا ہے۔ انہاں میݙے صحابہ کوں زخمی کیتے، کتے کوں سݙ، میں اوکوں مرا چھوڑیساں۔ اوں آکھیا، یا رسول اللہ، پہلے تیݙا کلمہ کائنا پڑھا ہئی، ہݨ پڑھی کھڑاں کلمہ۔ کتے کوں میں نہیں سݙیندا، آپ سݙو۔ امام حسین تہاݙی زندگی کرے، میں نہیں سݙیندا، آپ سݙو۔ کچھی آلیو، عزت مصطفیٰ دی قسم، محمد مصطفیٰ کتے کوں سݙے، کتا کتا ہئی، کتا بے غیرت نہ ہئی۔ محمد سݙے، کتا ٹر پئے۔ مولا زندگی کرے۔ سئیں آکھے، زخمی کیتی؟ اوں آکھے، کیتا ہے، میکوں زبان عطا کر۔ میکوں زبان عطا کر، تاکہ میں اپݨی ڳالھ ݙسا سڳاں۔ سارے نال کھڑے ہن۔ محمد مصطفیٰ زبان عطا کیتی۔ کتا سر جھکا تے آہدے، موت اور حیات the controller توں ہیں۔ ہݨے مار گھت، میں اف نہ کریساں، پر انہاں دی وجہ توں نہ مار۔ ہائے، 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 اللہ اکبر، اللہ۔ انہاں دی وجہ توں میکوں نہ مار۔ سئیں فرمائے، ہݨ اپݨا مدعا بیان کر۔ ایویں ݙیکھ تے آہدے، ہے مولا، ہݨ تساں 18 ذی الحج کوں جݙاں علی دی ولایت دا اقرار کرائے وے، 18,000 جنس تے لازم کیتے وے، اوندے وچ میں ہاں؟ ہائے، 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 اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ مولا میں ہاں، مولا میں ہاں، مولا میں ہاں۔ سئیں فرمایا، ہک توں نوی، ہاتھی توں گھن تے چیونٹی تک، ثریٰ توں گھن تے ثریا تک، ہر جنس و انس شامل ہے۔ وت کتا انہاں دے پاسے ݙیکھ تے آہدے، یا رسول اللہ، انہاں کوں وت چتا ݙے، اے علی کوں بھونکݨ چھوڑ ݙیون، میں انہاں کوں پٹݨ چھوڑ ݙیساں۔ ہائے ہائے۔ حیدری۔ 4 گھنٹے کھڑی رہی ہے محمد دی دھی۔ پہلی مبلغہ ولایت دی حسنین دی اماں۔ کچھیے مصائب دے عاشق لوگو۔ اللہ اکبر، سچیندا کھڑاں۔ جملہ میݙا نہیں، مولانا محمد اسماعیل دا ہے، جنہاں انہاں کوں ݙٹھا ہے، جملے دا ثواب انہاں دی روح کوں پہنچے۔ قبلہ فرمیندے ہوندن، دعا کرو قدر آلی شے قدر آلے کول ٹر تے ونڄے۔ قدر آلی شے قدر آلے کول ٹر تے ونڄے۔ جیویں جو ڳئی ہے نا محمد دی دھی دربار اچ، کاش تخت تے خود محمد ٻیٹھا ہووے ہا۔ 28 کوں بابے دی شہادت، صفر کوں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ 28 کوں شہادت محمد مصطفیٰ دی۔ 8 ربیع الاول کوں مسلمان بھا چا تے آ ڳئن۔ انتظار اچ رہی ہے پاک حسنین دی پاک اماں۔ کوئی تاں آسی جو میکوں میݙے پیو دا پرسہ ݙیسی۔ جݙاں کوئی نہ آندا ہئی، گھر پھوڑی وچھاوے ہا، پتراں کوں ٻلہاوے ہا، دھیاں کوں ٻلہاوے ہا۔ رو تے آکھیا، تساں میکوں بابے دا پرسہ ݙیو، میں تہاکوں نانے دا پرسہ ݙیواں۔ اللہ تہاݙے آنسو مستجاب فرماوے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ کہیں غم وچ نہ روو سوائے ماں حسین دی شہادت دا صدقہ۔ جملہ بس ہکو مصائب دا پڑھݨا ہے، امام حسین تہاݙی زندگی کرے۔ جݙاں دروازے تے دق الباب تھئے نا، دروازے تے حسن امیر کوں بھیڄس، وݙا پتر مخدوماں دا۔ ونڄ ݙیکھ، متاں کوئی میکوں بابے دا پرسہ ݙیوݨ آیا کھڑا ہووے۔ متاں کوئی میکوں بابے دا پرسہ ݙیوݨ آیا کھڑا ہووے۔ جݙاں ݙٹھے نا حسن امیر تے واپس آئن، رو تے آہدن، اماں پرسہ ݙیوݨ نہیں آئے، بھا چا تے آئے کھڑن۔ پرسہ ݙیوݨ نہیں آئے، بھا چا تے آئے کھڑن۔ محمد دی دھی دروازے تے ڳئی ہے، رو تے آہدی ہے، کیا کرݨ آئے وے؟ حق بݨدا، میکوں پرچاؤ ہا، میݙا بابا ٹر ڳئے، میں ہکا دھی ہاں، میݙا کوئی بھرا کائنی۔ تساں بھا چا تے آئے وے، اے حرامی آہدن، یا ہݨ منٹ کر علی کوں ٻاہر بھیڄ، نہ تاں دروازے کوں بھا لا ݙیسوں۔ یا علی کوں ٻاہر بھیڄ، یا دروازے کوں بھا لا ݙیسوں۔ محمد دی دھی آہدی ہے، حیا کرو، ایں دروازے تے محمد رک ویندا ہئی۔ تساں کیا کریسو؟ یا ہک حرامی لکڑی کٹھیاں کیتن، ٻئے حرامی بھا لئی ہے، ٻلدا ہویا دروازہ۔ او بتول دے پہلو تے ڈھٹھے، جݙاں بتول کوں ہوش آئے نا، رو تے آہدی ہے، فضہ میݙے قریب آ، میݙا محسن شہید۔